कायद अवाम ने अपने जान का नजराना पेश किया। मेरे दो भाई शहीद हुए हैं। जो अवाम की तकलीफ है, वो मेरी तकलीफ है। कॾहिं असां खां विसरी न सघंदीअ, हर कंहिंखे हर कंहिंखे हर हर 27 ڊسمبر तुंहिंजी यादि ॾियारे पई। هلو هلو ايشيا جي عظيم ليڊر شهيد قائد محترمه بينظير ڀٽو کي خراج عقيدت پيش ڪرڻ جي لاء 27 ڊسمبر تي لاڙڪاڻي هلو. شهيد جمهوريت اڳوڻي وزيراعظم شهيد راڻي محترمه بينظير ڀٽو کي 27 ڊسمبر يوم شهادت جي موقعي تي خراج تحسين پيش ڪريون ٿا. شهيد راڻي محترمه بينظير ڀٽو ملڪ خاطر پنهنجي جان جو نذرانو پيش ڪيو ۽ جام شهادت نوش ڪئي. پاران پي ايس 31 جو P P M P A Naeem Ahmed Kharal ۽ Gambat جي باشعور عوام. اسان کان وسري نه سگهندينء، هر ڪنهن کي هر ڪنهن کي هر هر 27 ڊسمبر تنهنجي ياد ڏياري پئي.